فتنة مغنصال أزستي زفتر سقاتات أبي أحمد نيرترا نيمورار مدباتو ينسحب كم زلوه قلتن كلو بغالش أنا قدما أي فالون نتحلمتاتو زخول افتراجل سلزقات أميو زنسحب زلو زبلون علو بغالش أنا قدما أي فالون كاب قدمون كاب تغبيبو زلو وشتاو نوتستا ديفليكت نخقبر زفتر بروباغاندا نيرو زخون علامين برون زبلون احتسانون بذيك دما بقدمون كو ناتي زبلا أجندا ينبرون إثيوبيا كم معس ناتي تبلا أجندا هلوا يفلت نايمارات أجندا سلزخونا نجزيو متعام سلزابي ينبر أي قرفوني زبلون هلو صومك تخاتاتلتنا مسينوتيخم تغاليت زعبانا أب تقراي أب لعلا أزستا مستخايدة فتنا قصة انتا يعلامو تملكتات كتراف السامدي ويس بجاقتاني تدقل نزيومن كالوت أقدس زعباتاتينا حيزنا قريبنا زلنا أتاودي إساق كوهب ألكساندر اتبادن كيرتراوي أنت حابن هاجر أبليق إنجليز كين كوانا مزاربي مليونات يعينتي نابخا خزنبي لبنا نامورنا نتأمير دا سعسة نوبل هزبخا بحاقوسي قوسة أنكو حاقوسكا أنكو حاقوسنام تايزا عبس بانن بانانان فنان تمقبو فنان يزوانام أليكس ذا جريت ياخ بعنباباس كحابنكم قلتلو أب تاريخ عالم زينا برمزقبي قناتيلو هاي حجي لبن عنبابان سردلو ودكاتشو عاركي ويدا أنا هادي ميكون كنا عديس ماتي أبنعا أتأبايتا زلخونتات قلت الليل دويل الليل نمبر مو أبن تقوين تسوي عودا انتايناب إمباسا أمريكان إنجليزن زوكوين يروم بعلوكو نجيرنا يمس أمباسادر أمريكان إنجليزن تراخيبه بسفح أزراري بيميرنام أبزياس كنخسو اتخال ممالة الترايو مبزحتنا نجيتاتشو ردا أبي بريزنز قبريز مسلنام جاي مسلني مغنياتو تسمع بريترات ساقوس مع متصاودة بتأزازني أمريكا بحب زي كنا بقلتي مايك هامر فرومي له خمسة قدرهم أبجيزي تقاليو سكازي حدقة بوليتيكية تاتقراي مايك هامر كابن دبرتين جيتا تشوردا وين الجنرال تاركان بريزنت كقبري سرحو خمسة لويلو كم زقلت قالو أقال عنيريو كما دما خونت كم تستبهلت بتاريخ إثيوبيا اتمرح زتكل كونا زنكل أمريكا مخانو بتشبز ترقاقيتيو نابي بتأزاز أمريكا خوف زبالوكو كابو بي سبحات كساب سبسلطانات اونا قليتو من لايم مو نزم رداتاتات أبزخرنا حيزنا نقيتا چو ردا كاب بريزنت جيزيام محدار كورو زخل اتزسقولو مخانو مقمقام زيكا لايكونن اتعاب صويعني زبل دما بروتوكولا وصلتنبر كم تابوي سبحات توقزبلتو إثيوبيا كوني أمريكان برنات نايكونتن هاقروم كيتفرسوم لعلن تحتن زبلون السوميم ጌታቸውን ጻድቃንን ደማ ቀንድ ስለያናቶም ኩብርናን ኮሎ እዘነ ጌታቸው ከነን ጻድቃን ካፕ ትግራይ በህጽጽ ውጽኢል ዘኸብለለ ንሱ እትዋናት ሃገር ዝኾን አሜሪካዩ እሞሐጅ ገዳ ንመንዳ መረጹ በኸመይ ከመይ ጀነራል ታደሰ ተጸውዕን ዝብል ደማ እሱን ካፕ ዝውሃቦ ትእዛዝ ወጻ አይኮነን ጊዜያው ጥራይ ሙኻኑ ግና ምግማቲካል ገለገለ ሰባት አምባሳደር ወንድሙ አሳምነው ይጥርጠር ይዝብሉን አለው እሰብዚ ናብ ትግራይ ክመጽ ቀዳማይ ከምሕሱም ንትኾለ ነጋደምን ዝገርፎ ባዓለም معناتو زسبزي برتو عصلي إرتراونة زلون كساب نحنا أب كاريكلم بيت مرتنا ندقنا باتسع بحرنا مخان زي ممهرنا تقاقينا ينازبالة كم تتصغرو بتين تازقوبا أمرون بحاسو الزقبة أمسول فترة سلزوخانم زوانا أمريكا تراي زي كونت أبزات تقراي زمت مراحي كابزوم زي تحرلو تاوتاتنا يوقع انتقوينو سوينا ينعزبن ساكت ايكونن بألف دنك من كهزب دمن داخل فلق نبر ايكونن كيتا تخلو كنقالو تراي زلوم السلام لنا حبار متحبار بمكبار مرحبا كابزيا وصاغن ابات فديوم ابز حلبه سومن دبرصيان رسته امانه هيجاتيو تماكل سحبت ناي متممانو ندبري فصم كم زفرح زغبرون دما كم تابيچو ندبري لمن تاخا من الشعبيه ركبات تكاي زلا كلتم الشعبيات غبر زلاكو نفولتينا الى كتهددو مسفتنت دبري بزيلو مدفرت دكتور ماي كتارخان نسخه ابلعلينات غبر زلاخا شجرن كالنيلو بدفرت كغطمو زترا بدحريتو مننوتو زي تفلت دجن امينيو زي سبز سانه سبونه تقدم شدش عمل زقون صلون زغنزون سنه سرعت قبل زفصمولن إسياس كم مقابراتسيو كساب إسياس اب عالم كابزلو 4 وريات صلوت بوليتيكينيات كوينو بافريكا دما زخونه زوارادرو زيبلو دنك بوليتيكينيا بمبال نتا سوزان رايس كان محجزك على عتا مسير من زعبيلو كمناتو غيرو استغنزه سباتسيو كواسا زغبرو مسير انتلي نيرترا دجن انت جيركا مانم 4 كيلو نيدفركا زعينو تملاتن متحلافيو
እስከ ኣብታ ናይ መወዳእታ ዛዕባና ክንሰግር ድሕሪ ምብራር ጊዜያዊ ፕሬዚደንት ነበር ጌታቸው ረዳ እቶም ሰዓብቱን ዕስለታትን እውን ኣብ ተስፋ ምቑራጽ ስለ ዝርከቡ ናይ ግብረ ሽበራዊ ተግባራት ጀሚሮም ኣለዉ። እዚ ብረዳ ሓለፎም ዝተወደበ ምዃኑ ዝንገረሉ ጉጅለ ንኣዘዝቲ ኣርሚ ንምቕንጻል ኣብ ዘካየድዎ ፈተና ከም ዝፈሸሎምን እንተኾነ ሓደ ካብ ጋር ናይ ኣዘዝቲ ኣብቲ ተፈጥሮ ውዲት ከም ዝተቐትለን ዕላማቶም ግብረ ራዕዲ ከም ዝፈሸለን እዩ ዝሕበር ዘሎም። መብዛሕትኦም ኣዘዝቲ ኣርምታትን መራሕቲ ፖለቲካን ትግራይ ብዘይካቲ ኣብ ጥቖም ዝምደባ ናይ ሓለዋ ኣሃዱታት ልዕሊ 22 ዝኾኑ ጋርድታት ብቕጭ ሕርሙ ተዓጥቁ ሓለዋ ሰብ ከም ዘለዎም ይዝረብ እዩ። ይኹን እምበር በዓል ጀነራል ጻድቃን ጌታቸው፣ ጀነራል ተኽላይ ኣሸብር፣ በዓል ወዳእን ጥሩን መሰልቶምን ዝወደበዎም ተረፍ መረፋሉ ጉጅለታት ፈጢሮም ናይ ግብረ ሽበራዊ ስራሓት ብምክያድ ጸጥታን ከባብን ክዘርጉ ከም ዝኽእሉ ይግመት። ንጉዳይ ጀነራል ታደሰ ብዝምልከት ብዙሕ ተስፋ ተነቢሩሉ ብቑዕን ወሳንን ዘይምዃኑን እቲ ማእከልነቱ ናበይ ምዃኑ ንምፍላጡ ኣሸጋሪ ምዃኑን ዝጠቅም መሓውር ኣለዎ ክትብለውና ጸጋሚ እዩ። ስለዚ በቶም ናይ ኣርሚ ኣዘዝቲ ዝእመንን ተቐባልነቱ ድማ ዘጠራጥር ብምዃኑ ሕጂ እውን ጀነራል ታደሰ ካብ ተመዛዝነት ናይ ጸጥታ ሓይሊ ትግራይ ንሕወሓት ወጻኢ ዝኾነ ዓብ ጽልዋ ክህልዎ ትፅቢት ዝግበረሉ ሰብ ኣይኮነን። እዛ ሕጂ ዘለዋ መድረኽ ድማ ብጣዕሚ ፈታኒት እያ። እተን በዓል ጌታቸውን ጻድቃንን ዘጫጭሕወን ሲቪካዊ ማሕበራትን ሓንጨመንጭ ውድባትን ምስ ምፍራስ ቮድካቸው ስለ ዝተዳህላ ገሊአን ኣክቲቪስትን ውልቀ ሰባትን ክሃድማን ከለዋ ገለገለ ድማ እንታይ ለውጢ ይመጽእ ብሃንቀውታ ዕጨን ጽበያ ኣለዋ። ብዝኾነ ሓይልታት ጸጥታ ከቢድ ስራሕ እዩ ዘለዎም ነቶም ደገፍቲ ቮድካቸው ዝነበሩ ኣብ ሰራዊት ዝነበሩ ውዳበታት ለቓቒምካ ምጽራይን ናይ ኣዘዝቲ ርሻፍል ምግባርን ምውዳብን ቀሊል መስራሕ ኣይኮነን። ብዝኾነ ግና ኣብዛ እዋን እዚኣ ንዓቢ ራዕዲ ፈጢሮምሉ ስለ ዘለዉ ክትዕቀብ እንተኾይና ሚዛኖም ክሕልው ይግባም። እታ መሰረታዊት ናይ የማነ ጸጋም ድሕሪኦምን ዘሎ ኣሰላልፋ ብዝለዓለ ጥንቃቐ ክሕልዋ ይግባም። ድሮን ዝሓለፈ ሰሙን ኣብ ኣስመራ ኣብ ኤርትራ እንታይ ይግበር ነይሩ? ቅድሚ 2 ሰሙን እንታይ ሓሚሙ ምስ ሓመስ ሰሙን ሙሉእ የለን ካብኡ ብጥዕና ከም ዘይተመለሰ ጦር ሃይሎች አዲስ አበባ ኸይዱ ከጦር ሃይሎች ንስዑድያ ከስዑድያ ከዓ ንኤርትራ ጥቃ ባጽዕ ትርከብ ዝኾነ ወደበላ ናብኣ ኸይዱ ናብኣ ሒዘሞ ዝመጽ ካብ ስዑድያ ኢሚዲየትሊ ኣቕሚጠምዎ ገናኒዞም ከም ዝተመለሱ ሙሉእ ሓበሬታ ኣለኒ። ክሊኒካል ሂስትሪው ኸይተረፈ ማለት እዩ። ኢቲክስ ስለ ዘይፈቅድ እዩና ኢሳያስ ማለት ተፎቶ ተጸልአ ማለት እዩ። ኣብ ዓለምና ካብ ዘለዉ ዓበይቲ ፖለቲከኛታት ሓደ ሰብ እዩ። 4 ዓበይቲ ፖለቲከኛታት ኣለዉ ኢለ ኣነ ዛም ኣብ ዓለም 4 ዓበይቲ ፖለቲከኛታት ኣለዉ ኢለ ዛምን ኣነ ካብኦም ሓደ ኢሳያስ ካብ ኣፍሪካ ከዓ ብሕታዊ ጅጋን ዝኾነ ፖለቲሻን ኢሳያስ ኣፈወርቂ ተፎቶ ተጸልአ ስነ ስርዓት ምንድነው ተዋሩት አልገባኝ ሓደ ጌታቸው ለቀቀልና ይካል ለቀቀልና አየጥዕመል ኻን ስልጣን ሞ ለቀቀልና ማል ይካል ጌቹ አረቄውን ካገኘ ከብለል ነው በቃ እንኩሮ አርጉት ቆየ ስነ ስርዓት ምንድነው ተዋሩት አልገባኝ አብይን ኤርዶዋን አያድነው ሳዳም ሁሴን አያድነው ቭላድሚር ፑቲን አያድነው ማንም አያድነው ጆ ባይደን ነው ግፋዊል ካዳ ነው ሰላም ተቀበል ብሎ ከገፋው ከሰልኩ ላይ ያድነው ይችላል ባህሪ ነው የሚነሳው አይ ካላደናገረ ሀገር መምራት አይችልም በነገራችን ላይ እኔ ስለማቆስ ነው ያወራ ያለው ትምርት ተምሮ ማያቅ ሰውዬ ፒኤችዲ ያለኝ ብሎ ካመንከው ያመንክበት ምክንያት እሱ ለመጠየቅ የሚያስችል ጊዜ ስላላገኘ ነው ስለበየቀኑ ሁከት ሌላ ሁከት እየፈጠረ አመሳለ ብድር የሚወድ ጓደኛ ነበርኝ ኃይለኛ ተበዳሪ እና ሰው ሁሉ መንገድ ላይ ያስቆመዋል አስቸገረው እና ተበድሮ ሳይክል ገዛ ከየት አመጣው ስለሆነ ተበድሮ ነው የገዛው ተበድሮ አበዳሪዎችን ለማምለጥ የሚጠቀምበት ሳይክልን በብድር ነው የገዛው ሰው መንገድ ላይ አበዳሪ በእግር መሄድ ሰው በሳይክል ቆንክ እንትና አትለው አይቆምልህም እና ሁልጊዜ ማለት የፈጠራው ያስገርመኝ ነበር ግን ያ ልጅ አገር መሪ አይደለም አቤል የዛ ልጅ ኔቸር ኖሮት ግን አገር መሪ ሆነ እንዳለመታደል ሆነ አይዘወይ በትንሽ አጋጣሚ በስህተት ትልቅ ቦታ ላይ ደርሰው ትልቅ አደጋ የሚያደርሱ ትንንሽ ሰዎች ምሳሌ ከፈለክ አብይ አህመድ